حضرت حسن ۽ حضرت حسين سائين جي باري ۾ مان ڪي پنهنجي سيد ڪائنات صلي الله عليه وسلم جن جي پاڪ زبان مبارڪ جا پاڪ لفظ حديث پاڪ ۾ لکيل ٿا ملن. منهنجي سائينء فرمايو، او دنيا وارو، الحسن والحسين سيدا شباب اهل الجنه چئو سبحان الله. ڪائنات جي سردار نبي، نبي جن جي مهندار نبي، رسولن جي پڳدار نبي، هي الله جي دلبر، هي نبي جن جي افسر، هي شافع محشر، هي بلند ۽ بالا قدر، هي رحمت جي سمندر چئو سبحان الله. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن جي پاڪيزه زبان مبارڪ جا پاڪ لفظ ٿو پڙهان، منهنجي سائينء فرمايو، الحسن والحسين سيدا شباب اهل الجنه منهنجي سائينء فرمايو، او دنيا جا انسانو! او مان تي ڪلمي پڙهڻ وارو! هن ڳالهه کي ياد ڪجو ته هي منهنجو حسن، هي منهنجو حسين، منهنجا ٻئي ٻچڙا جنت جي جوانن جا سردار هوندا. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن جو انهن ٻچڙن سان ايڏو پيار هو، هڪ دفعي منهنجو سائين حضرت فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جي گهر جي قريب گذر ڪيو، منهنجو سائين اما فاطمة الزهراء سائڻ جي گهر جي قريب گذر ٿو ڪري، حضرت حسين سائين ننڍڙو آ، پنهنجي گهر ۾ آ، ننڍڙا ٻار ڪڏهن ڪڏهن روئيندا به هن، حضرت امام حسين سائين جي روئڻ جو آوازو سيد ڪائنات صلي الله عليه وسلم جي ڪنن تي پهتو، ڪائنات جو سردار نبي ٿو فرمائي، فاطمه او منهنجي ٻچڙي، منهنجي نياڻي فاطمه هن معصوم حسين کي نه روئاريندي ڪر، منهنجي ٻچي حسين کي نه روئاريندي ڪر، الم تعلمي ان بڪاءه يؤذيني، فاطمه خدا جي ذات جو قسم حسين جي روئڻ جي ڪري مان محمد به بي قرار ٿي ويندو هان. اچ مان توکي حضرات حسنين جي سيرت طيبه جون ٻه ٽي جهلڪيون سمجهايان. الله جي ذات جو قسم تنهنجي منهنجي گهر ۾ ٻچو ڄمندو ها. بابي کي چوندائون تون نالو رکيس، ڏاڏي کي چوندائون تون نالو رکيس، امڙ کي چوندائون تون نالو رکيس، مامي چاچي کي چوندائون تون وڏو آ تون نالو رکيس. ليڪن لاڙڪاڻي جا غيرتمند مسلمانو اچ مان توکي دين جي تقاضائن جي تڪميل جي ڪري هي ابتدائي ڳالهيون ٻڌايان. جڏهن حضرت علي سائين جي گهر ۾ حضرت حسن ڄايو، جڏهن حضرت علي سائين جي گهر ۾ حضرت حسين ڄايو، ڪائنات جي سردار نبي فرمايو، علي! انهن ٻنهي ٻچڙن تي نالو تون نه رکجانء، انهي ٻنهي ٻچڙن جو نالو مان محمد پاڻ رکندس. دل جي محبت سان چئو سبحان الله. حضرت حسن جو نالو حسن حضرت علي ناهي رکيو سهڻي نبي پاڻ رکيو آ چئو سبحان الله. حضرت حسين جو نالو حسين حضرت علي ناهي رکيو پاڪ محمد ڪريم سائين پاڻ رکيو آ چئو سبحان الله. حضرت ابو هريرو سائين ٿو فرمائي، هڪ دفعي مان ڏٺم حضرت حسين سائين پاڪ پيغمبر سائين جي جهولي ۾ هو، ڪان يمتص رسول الله صلي الله عليه وسلم لسان الحسين. دل سان ڳالهايو، سڀئي دل جي محبت سان ڳالهايو. حضرت ابو هريره سائين ٿو فرمائي، مان پاڻ نظر ڪيم، حضرت حسين سائين سيد ڪائنات جي جهولي ۾ هو، ڪان يمتص رسول الله صلي الله عليه وسلم لسان الحسين ڪما يمتص الرجل التمرة چئو سبحان الله. حضرت ابو هريره سائين ٿو فرمائي، رب جي ذات جو قسم مان پنهنجي اکين سان پاڻ ڏٺم، هڪ دفعي حضرت حسين سائين پاڪ پيغمبر سائين جي جهولي ۾ هو، منهنجو سائين حسين سائين جي زبان کي ائين پيو چوسي جيئن توهان کارڪن کي چوسيندا آهيو. صحابي سڳوري فرمايو، سيد ڪائنات صلي الله عليه وسلم جن حسن سائين ۽ حسين سائين کي ڪڏهن ڪڏهن ائين سنگهندا ها جيئن توهان گل سنگهندا هو. حضور سائين جن ڪڏهن ڪڏهن پنهنجن انهن ٻنهي ٻچڙن کي جهولي ۾ ويهاري ائين سنگهندا ها جيئن توهان گلن کي سنگهندا هو. هڪڙي صحابي چيو، مان هڪ دفعي پنهنجي آقا جي خدمت ۾ عرض ڪيم، سائين توهان ٻچن کي سنگهندا ڇو هو؟ سائين توهان ٻچن کي سنگهندا ڇو هو؟ منهنجي سائينء فرمايو، هي هن جهان ۾ مان محمد ڪريم جا گل هن. منهنجي سائينء فرمايو، هما. منهنجا سائين فرمايو هما ريحانتاي في الدنيا چئو سبحان الله. منهنجا سائين فرمايو ٻئي ٻچڙا هن دنيا ۾ مان محمد ڪريم جا گل آهن. سيد ڪائنات صلي الله عليه وسلم جي ٻچڙن جي عظمت اگر توکي ڏسڻي آهي ته قرآن ۽ سنت جي آئيني ۾ نظر ڪر. ڪربلا جي ريگزار ڌرتي تي به حضرت حسين نماز ناهي ڇڏي. اڄ اسان کي ڪڏهن گرمي جو بهانو ڪڏهن سردي جو بهانو. اسان ڏاڍي گرمي آ سائين ڪير نڪرندو گهرئون هي ملا مارائيندئي با. ڏاڍي ٿڌ آ جو پارو ٿو پئي سٽرائي وجهندين نه بابا. الله اڪبر امامن سڳورن جي محبت جي دعويدارن تي لازم آهي ته امامن جي زندگي کي مشعل راهه بڻائين. امامن جي زندگي قرآن جو نمونو. امامن سڳورن جي زندگي قرآن جو نمونو. اجتماع جو مقصد اهو آهي ته حقيقي محبت پيدا ٿئي. پاڪستان جا همراهه ملاوٽ ۾ گوء کنيون ٿا وڃن. گيهه ۾ به ملاوٽ، ماکي ۾ ملاوٽ، اٽي ۾ ملاوٽ، مرچن ۾ ملاوٽ، دوائن ۾ ملاوٽ، هاڻي وري همراهه دين ۾ به ملاوٽ. ڳالهه سمجهو ٿا نه؟ اسان جا امام سچا. چئو ڏاڍيان. اسان جا امام، دل سان ڳالهايو نه بابا. اسان جا امام، اسان جو دين، اسان جو قرآن، اسان جو نبي، اسان جو رهبر، اسان جو قائد. جلسن جو مقصد اهو آهي ته جيئن ملاوٽ کان بچي وڃو. خدا جا بندو! استقامت علي الحق کي اختيار ڪيو. امتحان ايندا، تڪليفون اينديون. اسان ڪير هون؟ امامن سڳورن پنهنجون جانيون قربان ڪيون. خدا جي ذات جو قسم ظالمن معصومن کي نيزن جي نوڪن تي ٽنگي بيهاريو. سيد ڪائنات جي ٻچڙن تي ظلم جي انتها ڪئي وئي. اسان ڪير هون؟ بس تون ائين سمجهيو آ ته ڪلمو پڙهندي تنهنجي جنت ۾ بڪنگ ٿي وئي. قرباني ڪرڻي پوندي، محنت ڪرڻي پوندي. گلن جي سيج ناهي، هي ڪنڊن جي سيج آ.